بسم الله کرا زندگی دار آدمی جناب جناب نور صاحب ملک حبیب صاحب بسم الله عادی ملک وقار صاحب ماشاءاللہ الحمد للہ راسر توجہ جی ملک صاحب بسم الله کرا کیو تیری یاد بھلا سکدو ہر مور تے خان تو یاد آ گئے جڈا سن دے آقا ہمسائے دے آ گئے مہمان تو یاد آ گئے شام گلی نام کے دور دور دے دیکھ دو انسان تو یاد آ گئے دادا ملک نماز دا وعدا ہاتھی وی کو یاد آن تو یاد آنا ہے بسم اللہ بسم اللہ پانی میں پیواں تو ہے جان ساڈی نور سر تیری آستے میں دیواں کیا کہنے ہٹیاں تے کہیں پئیے بسم اللہ آج دے زنگل وی ساڈے سنگواں دی پئی پئیے زندہ باد سنگو صاحباں اہاں ماشاءاللہ یا اللہ مدد یا اللہ دے کامیابی بسم اللہ بسم اللہ بسم اللہ اللہ ہم یوں ناصر اقبال صاحب سے چامبر موقع پور جائی اچھا ساؤنڈ اچھی کوریج ماشاءاللہ کسان کونسلر ساجد صاحب صاحب توجہ بسم اللہ یا اللہ خیر یا اللہ مدد ہر دفعہ اللہ ہر دفعہ خیر ہے رمن علیہ مددین علاقے دے مغنوں جی ماشاءاللہ بسم اللہ جواب سب سے باندھو مہمان دی عزت افزائی ناصروں دی ہک کلا حوصلہ افزائی حاجی جمیل بہتاب دے وچ رضی جناب کافی ساری حوصلہ افزائی حاجی عارف خان بسم اللہ زندگی دار ہو گئی اللہ ہمیں ناصر یا اللہ مدد آہا کیا کہنے جناب جی بسم اللہ ماشاءاللہ سے آہا بسم اللہ اچھا دفاع زندہ باد اللہ ہم ناصر بسم اللہ جی اللہ ہم ناصر ہاں